ባህር ኤርትራዊ ስነጥበበኛ ዶክተር በረኸት መንግስት አብ መበል 89 ዓመቱ ሎምንግሆ አበስመራ ዓሪፉ ካብ መወዳእታ 50ታት ሒዙ ልዕሊ 300 ደርፍታት ዘፍረ ብጣዕመ ዜማታቱ ብርቂ አበርክቶ ካብ ዝገበሩ ብሉጻት ኤርትራውያን ጎሊሑ ንልዕሊ 60 ዓመታት ዝዘየመ ኤርትራዊ ስነጥበበኛ በረኸት መንግስት አብ ንዝሓለፉ ቁሩብ ዓመታት ብሕማም ድሕር ምስቃይሎም ከም ዝዓረፈ ተፈሊጡ ገናብ ንእስነቱ ኸሎ ስነጥበባዊ ተውህብኡ ዘጋሃደ አበስመራን አዲስ አበባን ሓያለ ዘይርስዑ ሃገራውን ማሕበራውን ዜማታት ዘፍረ ህቡብ ስነጥበበኛ በረኸት መንግስት አብ አንተ ሓላፍ መገዲ ተረኸብካያን መለይ ሰላም በለለይ ዑፈይ ብረሪ ብዛኣመሰላ ዜማታቱ አሽሓት መንእሰያት ኤርትራን ሃገራዊ ናጽነት ናብ ገድሊ ከም ዝውሕዙ ኣብ ልዕሊ ምግባሩ ንርእሱ ኣብ 1975 ናጽነት ኤርትራ ናብ ሜዳ ወፂኡ مستقادلو حرنت إرترا بمسلاف بعدقاو قالسي كم تقادلاي هاقراوي عبركتو ازغبر حربنيا ونيو نهجت من زمان توهبو ونن لعل فقر هاجرن بهلن زنبرو بهار سنة ببنيا برخت منجست آب نحرنا سنة إرترا كاب سدة تقليلون بعد مساعتهون عدم خيدر رتو زيماتاتو بمحداس هاجراو بهالي إرترا بحدوش تبابا معبيلو نام مساء ولدون مسججار كي تحلل سعروق تسيلو زي ودساب عقمو توسنايو أنا تعدلكو تعدلتي أبتي كنت رباو هينو بزح أو خمس راحكو قلت كينو حجي ون مالتي كمتي قنا جماراي كله نبرني سمعت ولا كوا كم أخو قوي كم أخو زلل دليك عالكو اتي ونغن وي ابو رزنا خيرو نعبيتين انا عشون من نقناع كله غزي فلالنديو كومو سيستيما انتلو كل غزي عوشتي حيال سمعيت الله سقا حجون عبي خلو بعدما اذا مساي الله مالتي سلازي انا سقعت املاخ ذهبني غزي كقصله ባህር ስነጥበበኛ በረኸት መንግስት አብ ንስነጥበብን ባህልን ዝነበሮ ሞያው ተወፋይነት ኪኖ ዓውድ ስነጥበብ ክሳዓብ ዘለዎ ኣብነት እዩ ኣብ ስነጥበብ ዝነበሮ ግብራዊ አበርክቶ ቋንቋ ትግርኛ ምዕቀብን ምዕባልን ኮነ ሃገራዊ ፍቅሪ ኤርትራውያን ኣብ ምህናጽ ብዝነበሮ ዝተዋጽኦ ኪኖ ውልቀሰብ ከም ሃገራዊ ትካል ዝርአ ባህር ስነጥበባዊ በረኸት መንግስት አብ ዓሪፍ እኳ እንተሎ ሞይኡ ብዜማታቱ ሓወልቲ ኮይኑን ዘለዓለም ክነብር እዩ نبهار سنة بباوي دكتور برخت منجست آب منجست سماياته وارسو نسدر بيتون نافكرت زيماتاتون إرتراويان بحفشان كآت نعاتهاب عاولنا قدرنا بليتي بقدري نمن كورفر صورة وسخنا اللون آخري بريتا أوي قالسي كبار عكن بخري زعتي عبسقا يكلنا من أي حاجر فقري كندد لبنا